ها هي سارنگ جا ۽ مينهن جا هي مزا جيڪي آهن سي اهي ماڻهو جڏهن ٻڌي ٿو ڏسي ٿو ته ماڻهو کي جيڪو آهي سو ڏاڍي خوشي به ٿي ٿئي ماڻهو کي ماڻهو کي مزو به اچي ٿو پر مينهن مان رڳو فائدو نه هوندو آهي هي جيڪي به قدرت جون نعمتون آهن اهي پنهنجي پنهنجي جاء تي قدرت جون ڪهڙي قسم آفتون به ٿي ٿيون وڃن ڇو ته ماڻهو اڃا ايتري ترقي نه ڪري سگهيو آهي جو قدرت جون جيڪي اهي نعمتون آهن ۽ جيڪي قدرت جون جيڪي اهي جيڪي طاقتون جيڪي آهن ملائڪ آهن جيڪي قدرت جا جيڪي آهن انهن کي پورو جيڪو آهي سو پنهنجي ڪنٽرول ۾ ڪري سگهي. ها اڄ اچو ته آئون توهان کي ٻڌايان ته مينهن وسڻ کان پوء رڳو ماڻهو مزا حاصل نه ڪندو آهي، رڳو هي ڌرتي لال پار ڪونه ٿيندي آهي. اسين جنهن سماج ۾ رهون ٿا ان ۾ جيڪو آهي سو اڃا سڀ ماڻهو سيف نه آهن، سيڪيور نه آهن. ان ۾ خاص ڪري جيڪي غريب جيڪي ماڻهو آهن انهن سان ڪهڙو حشر ٿو ٿئي، اهي ماڻهو جڏهن مينهن وسڻ وارو ٿو ٿئي ته پوء جيڪي بيواهه جيڪي عورتون آهن، جيڪي بيواهه جيڪي ماڻهو آهن، مسڪين ماڻهو جيڪي آهن، خاص ڪري جيڪو رنڌڻ عورتون جيڪي آهن، جن جا مڙس مري ويا آهن يا اهي عورتون جن جا جيڪي آهن پٽ پرديس ويا آهن يا انهن جا مڙس ڪمائڻ ويا آهن، انهن جا اهي مايون ڪيئن ٿيون گذارين مينهن ۾، اچو ته ڏسون لطيف سائين جيڪو آهي سو انهن جو ڪيئن ٿو جيڪو آهي سو انهن جون ڪهاڻيون اسان کي ٻڌائي ۽ ڪيئن ٿا انهن جو منظر انهن جا چٽي. سي ته اوڇڻ گهرجي آج ڪو. اوڇڻ گهرجي آج ڪو، پکو نه پيتم، پنهنجي پرين کي ان کي نياپو ٿي اماڻي ته اي منهنجا پريتم تون جيڪو آهي سو آهين ڪونه. هي مٿان جيڪو آهي سو اچي جيڪو آهي سو مندون جيڪي اچي وريون آهن مينهن جون ۽ نه ڪو اسان وٽ اوڇڻ اٿئي نه ڪو اسان وٽ آجڪو اٿئي. نه ڪو رلي نه ڪو ڇا ڪجهه به ڪونهي ڪو چئي دوست پڄان دم جا رهي سا رن ٿئي توکان سوا ائين آهيون جيئن ڄڻ هڪڙي ڪنهن عورت جو مڙس مري وڃي هليو ۽ جيڪڏهن تون ناهين ته پوء اها ئي ڪيفيت آهي توکان سوا ڪيئن جي سگهنداسين چئي اوڇڻ گهرجي آج ڪو جهوپو سهي نه سي ۽ هڪڙو مينهن ٻيو وري جيڪو آهي سو سياري جو مينهن پوء سمجهو ٿا ته ڪهڙو ماڻهو جو اچر ٿيندو چي اوڇڻ گهرجي آج ڪو جهوپو سهي نه سي چي سڻائج سوڙ کي چي منهنجي سوڙي کي منهنجي ڪانٽ کي ٻڌائجين سڻائج سوڙ کي حال منهنجو هي چي منهنجو هي اڀرو سڀرو حال ٻڌائجين چي اڱڻ آيو ٿي ته ڍولا ڪين دنگ ٿيا ۽ ان کي منهنجو نياپو ڏجئين ته اڱڻ آيو ٿي ته ڍوليا ڪنهن ڍنگ ٿيان، چي ڪانڌ تنهنجي پانڌريء سي ورهه سڀ رات. مهرباني ڪري ان کي ٻڌاء جيئن ان کي منهنجو نياپو ڏجئين ته اي منهنجا ڪانڌ، ڪانڌ تنهنجي پانڌريء سي ورهه سڀ رات، چي ڪامل ڪپاهن ۾ جهپ نه اچي جات. چي ڪامل ڪپاهن ۾ جهپ نه اچي جات، اچين جي پرڀات ته آئون سيء نه ساريان، جنهن سڄي رات جيڪو سيء ۾ آئون سڙڪيس، تنهن سمجهان ته اهو هو ئي ڪونه ته ڄڻ اها به ڪپهر ۾ پئي هيس. چئي، ڪانت تنهنجي پانڌري سنجهي سيء مران. هو مڙس سان مخاطب آهي، ان کي نياپا پئي ڪري ته ڪانڌ تنهنجي پانڌري سنجهي سيء مران، چئي ڪوڙين ڪپاهن ۾. چئي سبڙون به آهن، ڪمبل به آهن، سڀ ڪجهه آهي، سگڙيون به ٻرن پيون، چئي ڪوڙين ڪپاهن ۾. چئين پيئي ٺار ٺران، چئين تاريء تنهن طرح. چئين هن تاري منجهان تڏهن جڳاسو تري وينداسين، هي وقت تڏهن وهي ويندو، جئين ور ويهاڻيء ووڙيو. تو جڳاسو ويهاڻي رات، جڏهن رات ويندي ويندي رات به جيڪڏهن پنهنجي محبوب کي جيڪڏهن هن ڳولي وڌو، اچي ويو هليو ته آئون سمجهان ٿو ته اهو ان جو جيڪو سفر آهي اهو اوجاڳو سجايو ويو. چئين مون مون جھڙ ڏٺو اڀ ۾. چي مون ڌڙ ڏٺو اڀ ۾، ڍولا لڏ م لاهه، چي اچن آب اڳي ڪيو، وڄون اتر واء، چي ڇن ڇڏي، پٽ پاء، اڏ اتاهين پکڙو. هي وري هڪڙي ٻائي جو درد آهي، اها چوي ٿي ته هي جيڪو آهي سو هيٺ جيڪو آهي ڍوري ۾ جيڪو آهي سو هي پکو نه اڏ. هي جيڪو آهي سو مٿي هلي جيڪو آهي سو ڪٿي، ڇو ته هي اوچتو مينهن اچي ويندو هليو، اهو اسان کي کڻي ويندو هليو. اهي آهن هڪڙا گمان آهن ۽ انهن جا هڪڙا احتياط آهن، تنهن ڪري اسان کي پنهنجي زندگي ۾ جيڪو آهي هي جيڪي خطرا آهن جيڪي قدرت جا اهي فطرت جا جيڪي آهن اسان جيئن ته اڃا اڃا انهن تي جيڪو آهي سو پنهنجي ڪا ايتري ڪا نه حاصل ڪئي آهي سبقت حاصل نه ڪئي آهي نه ڪو اسان جي اهي ڪنٽرول ۾ آهن تنهن جي ڪري اسان کي احتياط به ڪرڻ کپي ۽ جيڪڏهن ڪو نقصان ٿي وڃي ته هڪ ٻئي جي اسان کي مدد به ڪرڻ کپي. خدا توهان کي خوش رکي. ساڻ اهو جيڪو زندگي جو سفر آهي ۽ اڃا به جيڪو آهي سو اهو جيڪو خاص ڪري جيڪي مينهن جا جيڪي نقصان ٿين ٿا ان جي ٻي قسط وري توهان کي پوء ٻڌائيندم.